ٻيهر جيڪڏهن تو شهمير سانول يا ان جي گهر مان ڪنهن به فرد کي رستا روڪ ڪرڻ جي ڪوشش ڪئي ته تنهنجو انجام برو ٿيندو. اها آخري وارننگ سمجهجانء. ٻيهر جيڪڏهن اها غلطي ڪئي ته وارننگ نه سزا هوندئي. رونڊي ۽ گلشير وارن تي به اعتبار نه ڪجانء. ادا انهن مٽري ڪئي آ ڪجهه به ٿئي هو اسان کي مارڻ جي ڪوشش نه ڪندا. هڪ طرف سوٽ جابر جون چالاڪيون ۽ ٻي طرف هي ڪميڻا وچ ۾ اچي اسان ڦاٿا آهيون. مان اهو سوچيو آ ته سڪو اتان واپس نه موٽي. جو موٽيو ته اسان لا وڏو مسئلو ڪندو. ادا! اهو نانگ جيڪڏهن زهريلو بڻجي ويو نه، ان کان اڳ ان جي منڍي توکي مان چتي ڏيندس. رات مان چاڪر خان ڏي ويندس ڳالهين لا. متان اتان مان ٻڌجي وڃان. منهنجي بيگناهي جو ثبوت سوٽ جو موت آهي.